السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہانی، سفر کریندے پئے اسلام آباد دا، تے نال نال تہاکوں ݙسیندے ہیں کہ راجدھانی دے وچ تھیندا کیا پئے۔ موسم دا حال حویلہ ݙیوں تہاکوں، رات بارش تھیندی رہ ڳئی ہے ساری رات۔ بارش دے وچ کل دیاں خبراں تاں ہن، کل اے چٹھہ بختاور دے سامݨے جیڑھا روڈ ویندا پئے، اے پارک روڈ ہے تے اڳوں 1.5، 1.75 کلومیٹر تے چٹھہ بختاور آندے۔ چٹھہ بختاور جیڑھا ہے کل پاݨی دے وچ ٻݙیا۔ وجہ اوندی اے ہئی کہ نالہ، تورنگ نالہ دی ہک شاخ واہندی ہے، اوں شاخ کوں بند کیتا ڳیا ہا، اوندے اتے قبضے کر کے عمارتاں بݨا ݙتیاں ڳیاں ہن۔ ایں وجہ توں پاݨی دی گزرگاہ بند تھئی ہے تاں پاݨی اپݨی تباہی ڳولی ہے۔ محکمہ موسمیات نے اڄ وی، یعنی اڄ 7 اگست ہے تے 8 اگست تک شدید بارشاں دی پیش گوئی کر رکھی ہے۔ اینجھے ویلے تاں سجھ نکتھا کھڑے، لیکن سائیڈاں دے اتے بدل موجود ہن، کہیں ویلے وی بدل اچانک یک یک آ ویسن تے بارش اچانک تھیندی ہے، پتہ لڳدے کہ بارش تھئی ہے، ول اے پتہ لڳدے شدید بارش تھئی ہے، ول اے پتہ لڳدے کہ شدید بارش دی وجہ توں شہر دے نشیبی علاقیاں دے وچ سیرابی صورتحال جیڑھی ہے او پیدا تھی ڳئی ہے۔ اے ہے جناب راجدھانی دی خبر بارش دے حوالے نال۔ ایں توں علاوہ عالمی خبر جیڑھی ہے اڄ کل او ہے امریکہ تے بھارت دے حوالے نال۔ روس توں تیل کیوں گھدے بھارت نے؟ کاوڑ کڈھی امریکہ نے، مودی سرکار کوں سزا ݙے ݙتی ہے۔ بھارت دا جیڑھا ٹیرف پچھلے ہفتے 25 فیصد لایا ہا، اوکوں ودھا کے 50 فیصد کر ݙتا ڳئے۔ صدر ڈونلڈ ٹرمپ ایگزیکٹو آرڈر تے دستخط وی کر ݙتن۔ ایں ایگزیکٹو آرڈر دا اطلاق 21 ݙینہہ بعد تھیسی۔ ٹرمپ آکھیے جو روس دیاں پالیسیاں امریکی سلامتی کیتے خطرہ ہن۔ بھارت روس توں تیل پیا گھندے، ایں ڳالھوں اضافی 25 فیصد ٹیرف عائد کیتا ویندا پئے اور اے ٹیرف عائد کرݨ ٻہوں ضروری ہے۔ امریکہ روسی تیل دی درآمد دا جائزہ گھندا رہ ویسی۔ روس توں تیل درآمد کرݨ آلے ݙوجھے ملکاں دے خلاف وی کارروائی کریسوں، امریکہ نے اے چتاوݨی وی ݙے ݙتی ہے۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ آکھیے جو ایران، اسرائیل سمیت میں پنج جنگاں رکوائن۔ ایران ہک واری ول ایٹمی پروگرام شروع کیتا تاں اوندے اتے حملہ لازمی کریسوں۔ یوکرین جنگ بائیڈن شروع کیتی ہئی۔ روسی صدر پیوٹن نال سٹیو وٹکوف دی جیڑھی میٹنگ ہے، ملاقات ہے، او چنڳی رہ ڳئی ہے۔ ایں ملاقات کوں بریک تھرو نہیں آکھ سڳدے، لیکن اے ہک چنڳا موقع ضرور ہے۔ روسی حکام نال ٻہوں جلدی ہک ٻئی ملاقات وی تھیسی۔ اے ہے جناب عالمی خبر، جیندے اتے تجزیے تھیندے پئن، تبصرے تھیندے پئن۔ بھارت دے وچ جیڑھے مودی سرکار دے حامی میڈیا آؤٹ let's ہن یا میڈیا ہاؤسز ہن، او عجیب و غریب تجزیے تبصرے کریندے پئن۔ انہیں دا خیال اے ہے کہ امریکہ جیڑھا اے ٹیرف لائے، او امریکی عوام واسطے زیادہ نقصان دہ ہے، کیونکہ بھارتی پروڈکٹ جیڑھی امریکہ ویسن، انہیں کوں زیادہ مہانگیاں ملسن۔ اے ٹیرف دراصل امریکہ نے بھارت تے نہیں لایا، بلکہ امریکی عوام دے اتے لڳے۔ ایں طرح دے تجزیے تھیندے پئن، جبکہ اتھوں دے جیڑھے باقی تجزیہ کار، انہیں دا خیال اے ہے کہ اے بھارتی معیشت واسطے ہک دھچکا ہے اور ٻہوں وݙا دھچکا ہے۔ ظاہر ہے، جیڑھے ویلے بھارت کمپیٹ نہ کر سکسی، بھارت دے جیڑھیاں چیزاں ہن او مہانگیاں ملسن، تاں اوں دے مقابلے دے وچ بھارت جیڑھیاں چیزاں امریکہ دے وچ برآمد کریندے، او جیڑھے خطے دے ٻئے ملک ہوسن، اگر غذائی اجناس ہن تاں ظاہر ہے تاں جیڑھے بنگلہ دیش ہے، پاکستان ہے، ٻئے ملک ہن، او فائدہ چا ویسن۔ باقی اگر I T export ہے یا ٻیاں ایکسپورٹس ہن، اوندے وچ وی انہاں ملکاں کوں فائدہ تھیسی جیڑھے بھارت دے مقابلے وچ جنہاں the rate گھٹ ہوسی۔ اے ایں طرح دیاں ڳالھیں، تجزیے تبصرے جیڑھا ہے تھیندے پئن۔ ایں توں علاوہ جناب ہک جیڑھی ٻی خبر امریکہ دے حوالے نال ہی ہے، او ہے ایپل۔ ایپل امریکہ دے وچ مزید 100 ارب ڈالر دی سرمایہ کاری دا اعلان کر ݙتے۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ آکھیے جو بگ بیوٹیفل بل نال امریکی معیشت دے وچ بہتری آندی پئی ہے۔ ایپل سمیت کئی کمپنیاں واپس امریکہ پیاں آندین۔ ٹیکنالوجی کمپنیاں امریکہ دے وچ سینکڑاں ارب ڈالر دیاں سرمایہ کاری کریندیاں پئن۔ مائیکرو چپس تے سیمی کنڈکٹرز تے وی 100 فیصد ٹیرف لاوݨ ویندے پئے۔ امریکہ سرکار جیڑھا ہے ہݨ ٻہوں سخت اقدامات کریندا پئے مختلف ممالک دے اتے۔ باقی خیر خبراں جیڑھیاں ہن او وزیر اعظم صاحب نے جیڑھا نا کل ہک نوٹس کیتے سرکاری افسراں دے حوالے نال۔ ہک ٹویٹ خواجہ آصف نے وی کیتے، اوں ٹویٹ دے اڄ کل سوشل میڈیا تے ٻہوں زیادہ تبصرے ہن، لوگ تجزیے کریندے پئن، تبصرے کریندے پئن۔ خواجہ آصف نے آکھیا ہا جو پاکستان دی بیوروکریسی جیڑھی ہے، اوندے وچ 50 فیصد توں ودھ ایہو سمے لوگ ہن جیڑھے پرتگال وچ ونڄ کے شہریت گھندے پئن، کاروبار کریندے پئن، سیٹل تھیندے پئن، تے او سارے دے سارے بیوروکریٹس ہن۔ انہاں عثمان بزدار دے ہک سابق پرنسپل سیکرٹری دا حوالہ وی ݙتے کہ انہاں دے کٹھے ہک بیوروکریٹ ہوندا ہا۔ اوں بیوروکریٹ دی دھی دی شادی دے اتے 4 ارب روپیہ تاں محض سلامی کٹھی تھئی ہے۔ اے ہک اندازہ لا گھنو۔ انہاں آکھیا جیڑھے سیاستدان ہن، او تاں ایویں سمجھو چھلوڑ ہی انہیں کوں نہیں لبھدا۔ باقی پلاٹ، بڈیاں، دولتاں، اے سارے بیوروکریٹ گھن ویندن تے بچی کچھی سیاستدانیں دے ناویں آندی ہے، تے لیکن بدنامی جیڑھی ہے، سب توں ودھ سیاستدانیں دی تھیندی ہے۔ خواجہ آصف دے ایں ٹویٹ دے اتے ٻہوں زیادہ تنقید تھیندی پئی ہے۔ لوگ آہدے پئن جی خواجہ صاحب تاں وزیر دفاع ہن، حکومت کوں نشاندہی یا مخبر نہیں بݨنا چاہیدا، حکومت کوں تاں کارروائی کرݨی چاہیدی ہے۔ اگر خواجہ آصف دے علم دے وچ ایہو سمے لوگاں دی اطلاع ہے، او سمجھدن کہ انہاں نے ال گاٹن منی نال پرتگال دے وچ کتھائیں کوئی جائیداداں بݨائن، کوئی شہریت گھدی ہے، کوئی اپݨے خاندان اور فیملی کوں سیٹل کرݨ دی کوشش کریندا پئے، اوندے خلاف کارروائی کرن۔ کون رکیندا پئے خواجہ صاحب کوں؟ خواجہ صاحب وفاقی کابینہ دا حصہ ہن تے وفاقی کابینہ دے کولوں فل اتے فائنل اختیار موجود ہے۔ ایندے اتے ڳالھیں آندیاں پئن، تجزیے تھیندے پئن، تبصرے تھیندے پئن۔ کنہیں لوکاں دا خیال ہے کہ کوئی اے ڈی سی ہے تے اوندی گرفتاری تے خواجہ صاحب پریشان ہن تے او ایں الا بلا ٻہوں سارا ڳالھیں جیڑھیاں ہن سوشل میڈیا تے اتے میڈیا دے اتے وی ظاہر ہے ٹاک شوز تے خبراں تھیندیاں پئن۔ باقی الیکٹرانک میڈیا نے خواجہ صاحب دے ایں ٹویٹ کوں تاں کل نشر کیتا، اخباراں دے وچ شائع وی تھئی ہے، لیکن مزید خبراں ٻہوں سارا گرم ہن کہ کوئی لسٹاں بݨدیاں پئن۔ محمد مالک نے خبر ݙتی ہے کہ رات کوئی کہ عمران خان صاحب دی حکومت ونڄݨ توں بعد کوئی 2000 یا 3000 ارب روپے دے گھپلے ہن، کوئی لسٹاں تیار تھیندیاں پئن، بیوروکریٹس دیاں، سیاستدانیں دیاں، ٹھیکیداریں دیاں۔ تے کل وفاقی حکومت نے ملک ریاض بحریہ ٹاؤن دے خلاف وی اعلان کیتا ہا، کوئی ریفرنس آندے پئن کہ انہاں نے کوئی کرپشن کیتی ہے۔ تے بلا بلا، اے ٻہوں ساریاں چیزاں جیڑھیاں ہن نا، اے شروع تھی چکین۔ ایندا آؤٹ کم کیا نکلدے، ایندا نتیجہ کیا آندے، اے محض کہ ایویں خبراں دا خبراں ہی رہ ویسن یا ایندے چ کوئی کشے برآمد تھیسی، اے ݙیکھݨ والی ڳالھ ہوسی۔ بہرحال، تے باقی خان صاحب دا وی کل ہک بیان آیا، خان صاحب نے خراج تحسین پیش کیتا اپݨے کارکناں کوں جیڑھے 5 اگست کوں نکتھے ہن، خیبر پختونخوا، سندھ، بلوچستان، پنجاب، خاص طور تے انہاں نے پنجاب دے کارکنیں دا ذکر کیتے کہ انہاں نے فسطائیت دا مقابلہ کیتے، مقدمات دا مقابلہ کیتے، لیکن جمہوریت دی خاطر تے حقیقی آزادی دی خاطر او نکتھے ہن۔ انہاں نے پوری قوم کوں وی مشورہ ݙتے۔ خان صاحب آکھے جو پوری قوم کوں جیل توں ݙرݨ دی کوئی ضرورت کائنی، میں وی تے جیل اچ ٻیٹھاں۔ اے ہے جناب حال حویلے تے خیر خبراں۔ باقی راجدھانی چوں جیڑھیاں خبراں ہوسن، او تہاکوں شام کوں واپسی تے ݙیسوں۔ شام تک تساں ݙیوݨی ہے میکوں اجازت۔ ویندے ویندے درخواست اے کریساں کہ ایں ولاگ کوں شیئر کر چھوڑݨا ہے تے میݙے چینل کوں سبسکرائب کر چھوڑے۔ فیس بک تے وی اے چینل ہوندے، اے ولاگ اپلوڈ تھیندے۔ فیس بک تے وی تساں ایکوں شیئر کر سڳدے ہو، کمنٹ کر سڳدے ہو، لائک کر سڳدے ہو۔ اگر اے ولاگ تساں ٹویٹر یا ایکس تے ݙیہدے ٻیٹھے ہو تاں ایکس دے اتے وی ایکوں شیئر کرݨ the option we موجود ہے، ایندے اتے کمنٹ کرݨ the option we موجود ہے تے ایکوں لائک کرݨ the option we موجود ہے۔ اپݨے دوست، اپݨے ہوسٹ غضنفر عباس کوں شام تک ݙیو اجازتاں، رب سوہݨے دے حوالے۔